هڪڙو بادشاهه هيو، ان کي خوبصورت زال هئي، پر هن کي اولاد ڪونه پئي ٿئي. ان ڳالهه کان هي پريشان هيا ته اولاد ٿئي، اولاد کان بغير ڪهڙي زندگي آ. پوء حڪيم طبيب پئي گهرايا، پيو هنن دوا دارون ورتو. هڪڙو جادوگر رهندو هو، وري انهن جي شهر جي ڀرسان هڪڙو جهنگ هيو، اتي رهندو هو جادوگر هڪڙو. پوء جادوگر هڪڙي ڏينهن جو آيو جو ڏٺئين جو هن کي بادشاهزادي کي ته هي بيمان ٿي پيو هن تي. پوء هن ٻانهن کي چيائين، مان توهان کي پئسا ڏوڪڙ ڏيان ٿو، ڏيان ٿو، توهان هن بادشاهزادي کي ڏس جو منهنجو ۽ موڏي اچي جهنگ ۾. ته پئسا چوندا ته وڏو ڪم ٿا ڪن. پوء هن ٻانهن کي هن پئسا ڏنا جادوگر. پوء هڪڙي ڏينهن بادشاهزادي ستي پئي هئي، هئي ته سجاڳ. هاڻي ٻانهيون پاڻ ۾ ڳالهه پيون ڪن، چي جيڪو اسان جي شهر جي پاسي ۾ جيڪو جهنگ آ، اتي هڪڙو درويش رهندو آ، اهو دعا ڌاڳو ڪري ڏيندو آ، پوء ٻار ٿي ويندو آ. ڪافي ماين کي ٻار ٿي ويا آهن. جي اسان وٽ به اڄڪلهه ائين ٿئي ٿو، ڏس پنڌ جيڪي ڏينديون آهن مايون هڪ ٻئي کي، اسان وٽ به اهو ئي اڃا به اهو ئي ڪم هلي ٿو جيڪو پراڻي دور ۾ هيو ته هي ويندي اوڏانهن ته هن کي اولاد ٿيندي، نه ته بادشاهه ڪيترو ٽيم هن جي آسري ۾ ويهندو، نه ته هو ٻي شادي ڪندو. هن اها ڳالهه ٻڌي ٻانهن جي واتئون ٻئي ڏينهن تي ٻانهن کي چيائين، اهو ڪاٿي رهندو آهي درويش؟ چي اسان جي پاسي ۾ جيڪو جهنگ آهي اتي رهندو آهي، هن جو منهه آهي اتي رهندو آهي اهو. ٻانهن کي وٺي هيء نڪري پئي. سڌو آيو ان وٽ، جادوگر وٽ. جادوگر ويٺو هجي. جادوگر کي چيائين، مون کي اولاد ڪونه ٿي ٿئي، مان بادشاهه جي زال آهيان، جيڪي تون پئسا چوندين مان توکي ڏيندس. چيائين، ڳالهه هيئن آهي، پئسا مون کي نه کپن، توکي اولاد ٿيندي، پر توکي هڪ رات مون سان گڏ گذارڻي پوندي، مون سان گڏ سمهڻو پوندئي. هيء بادشاهه جي زال غيرت واري مائي هئي. اتي ئي هن کي گهٽ وڌ ڳالهائي هن کي هڪڙو چنبو به هن کي منهن ۾ هنيائين ۽ اتان نڪتي. نڪتي ته هن به چيو ته تون به ياد ڪجانء، توکي منهنجي جادو جي توکي خبر ڪانهي ڪا. توکي اولاد ٿيندي، پر توکي گهوڙي مان اولاد ٿيندي. مائي ته اوڏي مهل هلي آئي. آئي هاڻي گهر اتڙي. هاڻي ويٺي سوچي پئي، هن واري ڳالهه هن جي دل ۾ ويهي وئي. جيئن هڪڙو چوندا آهن وهم، وهم ويهي ويو ته جادوگر چيو توکي گهوڙي مان توکي اولاد ٿيندي. جڏهن هنن جي سالگرهه آئي شادي جي، ان ۾ وڏا وڏا ماڻهو آيا، سردار آيا، بادشاهه آيا. پوء هڪڙو بادشاهه ان ڪارو گهوڙو آندو تحفي طور، اچي هن کي ڏنائين، بادشاهه کي هي وٺ مان تنهنجو تحفو آندو آ. هن بادشاهزادي جو ڏٺو گهوڙي ڪاري گهوڙي کي ته هن کي اهو وري دل ۾ اڃا وهم وڌي ويو ته هن واري ڳالهه سچي ته ڪونه ٿي ٿئي. هل ٺيڪ پروگرام ته ختم ٿي ويو هن جو. گهوڙي کي بادشاهه ٻڌرائي ڇڏيو. پوء رات جو هي جڏهن ستي پئي هوندي هئي ته اوچتو هي ڪري اٿندي هئي، هيء گهوڙي ٿي ويندي وري ڪاري گهوڙي ڏي هلي ويندي هئي. وري موٽي هيء سمهندي هئي، بيحال لڳي پئي هوندي هئي. هن کي وهم به ٿئي پيو، مون کي ٿئي ڇا ٿو رات جو. هل هلان ڏينهن گذرندا ويا، آخر هن کي پيٽ ٿي ويو. اڄ چوٿون مهينو سڀاڻي پنجون ائين ٽيم گذرندو ويو. نو مهينا ٿيا، ڏهه مهينا ٿيا، هن جي اڃا معنيٰ يم نه پيو ٿئي، ٻاهر نڪري نه پيو. هن گهرايو داين کي، حڪيمن طبيبن کي، انهن چيو هي معمولي ڪو ٻار ناهي. هاڻي خبر ناهي الائي ڇو نٿي ڪري هي يم. آخرڪار 12 13 مهينا ٿي ويا. ان کان پوء هن کي يم ٿيو پر وڏي تڪليف سان. وڏيون وڏيون دايون هن گهرايون، جن کي اسان منڊم به چوندا آهيون. پوء يم ته ٿيو. يم جو ٿيو ته سڄو جيڪو ڌڙ هيو اهو ماڻهو وارو، منڍي جيڪا هئي گهوڙي واري. جنهن مهل دائي اچي بادشاهه کي جو ٻڌايو ته بادشاهه کي وڏي ڪاوڙ لڳي، هي ڇا؟ ماڻهو مان گهوڙو؟ هاڻي ڇا ڪن، ڪنهن کي ٻڌائين به ڪونه پيا، ڪنهن کي ڏکارين به ڪونه پيا. ٽيم گذرندو رهيو، هاڻي ٻئي زال مڙس رات جو ويهي سوچين به پيا، روئن ئي پيا. هاڻي جيڪا بادشاهزادي اها بادشاهه کي ٻڌائي به نه پئي ته جادوگر مون کي هيئن چيو هيو ۽ رات جو مان گهوڙي ٿي وڃان پئي. هاڻي اهو به دل هن جي ۾ دل ۾ کٽ کٽ هيو متان بادشاهه کي ٻڌايان متان ڪاوڙ ڪري. ٽيم گذرندو رهيو. آخر هڪ ڏينهن هن ڇا ڪيو جي بادشاهه کي ٻڌايان. هڪ ڏينهن رات جو بادشاهه کي چئي هڪڙي مون کان وڏي غلطي ٿي وئي آهي. جي تون مون کي اگر معافي ڏين ته مان توکي ٻڌايان. بادشاهه چيو ٻڌاء. رات جو ٽيم هجي. بادشاهه دادي روئي پئي. چي ڳالهه هيئن مان هڪڙي وئي هيس جادوگر ڏي مان چيو ڪو درويش آ پر هو جادوگر هو. هن مون کي هيئن چيو، پوء مان هن کي گهٽ وڌ به ڳالهايو هن کي مان چنبو به هنيو. پوء آخر ۾ هن مون کي ائين چيو ته توکي گهوڙي مان اولاد ٿيندي ۽ ماڻهو مان توکي نه ٿيندي. سو هاڻي جڏهن رات جو مان سمهندي هيس ته مان اهو ئي تصور مان چوندو گهوڙي آن، ان گهوڙي ڏي وڃان پئي ڪاري ڏي. وري صبح جو اٿان پئي ته مان بيحال هيس. اها ڳالهه ايتري آ. پوء لڳي ٿو ٻار مون کي ائين ٿي ويو الائي ڪيئن ٿيو خبر ناهي. بادشاهه ويهي سوچيو. چي ته هاڻي جادوگر کي ته پڄون ٿا. پر صبح جو حڪيمن طبيبن کي گهرايائين انهن سان حقيقت هن ڪئي ته ڀلا هيئن به ٿي سگهي ٿو؟ چي بادشاهه وهم جو ڪو علاج ڪونهي ڪو. انسان جي دل ۾ جيڪو وهم ويهي ويندو آهي نه اهو ويهي ويندو آهي. ان کي ڪو به علاج ناهي هوندو. هاڻي توهان هيئن ڪيو، هن محلات مان ٽوٽل گهوڙا جيڪي آهن سڀ ڪڍرائي ڇڏيو. هڪ گهوڙو هتي اوس پاس ۾ نه هجي ۽ رات جو توهان پهريدار بيهاري ڇڏيو پنهنجي گهر ۾. ڪڏهن اگر بادشاهزادي نڪري ڪري ته جيئن گهٽ ۾ گهٽ ان کي جاڳائن، ان کي وٺن ٻانهن ڪو ۽ توهان کي اٿارين. ٻانهيون بيهاري ڇڏيو اندر گهر ۾. چيو ٺيڪ آ. حڪيمن طبيبن دوائون ڏنيون ٻارن جون ته ٻار ٿيندو وري. پوء هل هلان هن کي وري ٻار ٿيو. هن گهوڙا ته سڀ ڪڍرائي ڇڏيا پنهنجي حويلي مان اوس پاس مان به. ٻار هن کي جڏهن پيٽ ۾ پيو چار مهينا پنج مهينا آخر جن ۾ ڏهه مهينا ٿيا هن مائي کي وڏي تڪليف ٿئي پئي. منڊمن کي گهرايائين، حڪيم طبيب آيا، انهن اچي ڏٺو، چي معمولي ٻار ناهي. اهو جو چوندو معمولي ٻار ناهي، اتي وري هن کي وهم ٿي پيو بادشاهه کي، خبر ناهي وري ڪو جانور نه پيدا ٿئي. ان ڳڻتي ۾ ئي مهينو کن ٻيو به گذري ويو. ان کان پوء ٻار ڄائو. جيڪا دائي هئي ان جو ڏٺو ٻار کي ته ٻار جو ڄائو تمام خوبصورت هجي ۽ ڄمڻ سان ئي روشني ٿي وئي ڄڻ ته ڪمري ۾. اچي بادشاهه کي ٻڌايائين ته توهان کي ٻار ڄائو پر تمام خوبصورت آ. بادشاهه وڏو خوش ٿيو ۽ وڏي پارٽي ڪيائين وڏو پروگرام ڪيائين سڄي شهر کي کارائڻ جو پيارڻ جو. پوء هن کي دائي کي چيائين تون مون کان گهر جيڪو گهرڻو اٿئي گهر مان توکي ڏيان. چيائين بادشاهه مان توکان گهران پر متان پوء تون مون کي نه ڏين. چيائين نه مان توکي ڏيندس جيڪو تون گهرندين. چي مون کي توهان پنهنجو پٽ ڏيو، جيڪو اڳيون پٽ اٿو اهو ڏيو مون کي. بادشاهه چيو، هونء به اسان هن کي لڪائي ڇڏيو هيو، ڪنهن کي ڏکاريون ته هونء ڪونه پيا، سو هڪ جاء تي هن کي لڪائي ڇڏيو هيوسين، اتي هن گهر شيء ڄئون پيا اسان، پر هاڻي گهري ٿي هن کي لڪ ۾ ڏئي ٿا ڪنهن کي خبر به ڪانه پوندي. هن کي چي، ٺيڪ آهي، تون وڃ هڪڙي ڪمري ۾ اهو بند ٿيل آهي، اسان ان کي اتي کارائيندا پياريندا وڃ تون اتو کڻي هلي وڃ بس. دائي اچي هن کي کڻي ڪڇ ۾ ڪري پوتي ويڙهي کڻي سڌو گهر جو وئي، وڃي پنهنجي نونهن کي ڏنائين. چي مان وٽ توکي اولاد ڪونه پي ٿئي، هي مان توکان آندو آ پٽ. هن جو ڪڇ ۾ جو هن کي ڪيو ته وري هن جي ماڻهو واري شڪل ٿي وئي. گهوڙي واري شڪل ختم ٿي وئي. بادشاهه چيو هاڻي مون کي پٽ ڄائو. صحيح آ. هاڻي چي وڃو هن جادوگر کي پڪڙي اچو. ماڻهو موڪلي وڃي پڪڙي آيا جادوگر کي. چي هن کي 500 ڪوڙا هڻو. 500 ڪوڙا هن کي هڻائين. هي بيهوش ٿي ويو. جادوگر چي هن انڌيري ڪوٺي ۾ بند ڪيوس. وڃي بند ڪيو. چي هن ٽوٽل ڪتاب کڻي هنن کي ساڙيو. ٽوٽل ڪتاب کڻي ان جا ساڙي، چي اتي جيل ۾ هوندو جيستاڻي وڃي مري اهو اتي. بس هن جو ٻاهر هجڻ صحيح ناهي. هن ڪيئي ماين سان ائين ڪيو هوندو. هن جو ڏٺو دائي جو ڏٺو ته هي هاڻ ته هن جي ماڻهو واري منڊي ٿي وئي. اهو ڪيئن؟ دائي هاڻ بادشاهه سان ڳالهه نه پئي ڪري، چيائين بادشاهه سان ڳالهه ڪندم، بادشاهه ڦري ويندو وري. پر دائي کي اهو وهم ٿي پيو ته اهو مان جادوگر کان پڇان وڃي. آخرڪار هڪڙي ڏينهن جادوگر ڏي آئي. ڏٺئين ته ڪير به ڪونهي. اچي جادوگر کي سڏ ڪري جادوگر کي چيائين، ڏي حوال. جيڪا تون بددعا هن کي ڏني، اها ته گهوڙي جي منڍي ته هئي هن جي. پوء مان جو هن کي پنهنجي گهر جو کڻي ويس ته اتي ته اهو صحيح ٿي ويو، ماڻهو واري هن جي منڍي ٿي وئي. جي مان بددعا ڏني هئي ان مائي کي، مان جادو ان جي مٿان ڪيو هو. انهن جي گهر ۾ هجي ها، انهن جي ڪڇ ۾ هجي ها ته ان جي گهوڙي واري منڍي هجي ها. هاڻ تون هن کي کڻي وئين، منهنجو جادو جو ڪڙو جيڪو اهو ختم ٿي ويو، هاڻ هي ماڻهو واري منڍي ٿي ويس، بس هاڻ هي نه ٿيندو گهوڙو، منهنجو جادو هاڻي ختم ٿي ويو. ڀئي هنن منهنجا ڪتاب هر شيء ڦاڙي ساڙي ڇڏيا، هاڻ مون ۾ اهو جادو به ڪونهي رهيو. اهو پڇا ڪري دائي موٽي آئي. اڄ ننڍو سڀاڻي وڏو. آخر هو به وڏو ٿي ويو، هو پٽ به وڏو ٿي ويو هن جو. هڪڙي ڏينهن بادشاهه اچي پيو شهر ۾. ڏٺي ته سامهون سامهون اهو ڇوڪرو اچي پيو، تمام خوبصورت بادشاهي ٻار هيو. ته بادشاهه لهي هن سان مليو، هن کان پڇا ڪيائين، اي هو، چي تون ڪاٿي رهندو آهين؟ چي مان هتي ئي رهندو آهيان، فلاڻي جو پٽ آهيان. هاڻي دائي جو نالو ته نه پيو کڻي هو، هو ته پنهنجي پيء جو نالو پيو ٻڌائي. چي ته تون هل ڀلا منهنجي دعوت کائي وڃ. تون هن سڀن کان سريلو نظر ٿو اچين ۽ ٺاهوڪو به آهين. ڇو جو بادشاهه جي رت هئي ته هن کي ڇڪ ٿئي پئي. جڏهن ان کي وٺي جو آيو پنهنجي محلات ۾، محلات ۾ جو وٺي آيو ته هن ڏٺو ان کي دائي کي جيڪا ڏاڏي ڪري پيو جنهن کي هاڻي اها دائي هنن جي ته اها به هنن جي گهر ايندي هئي ڪم ڪار ڪرڻ هي هو ان کي جو ڏٺئين چي ڏاڏي تون هتي ڪيئن؟ بادشاهه پڇا ڪيس هي توکي ڏاڏي ڪيئن ٿو ڪري؟ چيائين، بادشاهه هاڻي توسان ڪهڙو ڪوڙ ڪهڙو سچ؟ هي تون وارو ئي پٽ اٿئي، جيڪو مان هتو کڻي وئي هيس. مان جڏهن پنهنجي گهر کڻي ويس ته هن جي اها شڪل ختم ٿي وئي، هن جي انسانن واري شڪل ٿي وئي. پوء مان هن جادوگر کان پڇا ڪئي، جادوگر چيو ته منهنجو ڪڙو هيو هنن تاڻي، تون هن کي کڻي وئين، منهنجو ڪڙو جادو اهو ختم ٿي ويو، سو هي تنهنجو ئي پٽ آهي، اهو ئي. پوء ته بادشاهه وڏو خوش ٿيو ۽ بادشاهزادي وڏي خوش ٿي. پوء هن کي چيائين، تون مون سان هتي گڏ رهه، هاڻي هتي محلات ۾. هن چيو، مان توسان گڏ نه رهندس، مان پنهنجي ماء پيء سان گڏ رهندس، جن مون کي تاتيو، پاليو، وڏو ڪيو، منهنجا ماء پيء هئن، مان هنن کي ئي ڏٺو آهي، مان توسان گڏ نٿو ٿي سگهان. چي ڀلا گڏ نٿو ٿي سگهين، ڀلا مان توکي ڪجهه تحفي طور ته ڏئي سگهان ٿو نه؟ هن چيو، ها تحفي طور تون مون کي ڏئي سگهين ٿو، تحفو هن موٽابو ناهي، ڪنهن جو به تحفو هجي. پوء تحفي طور هن کي چيائين، هڪڙو محلات مان توکي ڏنو مئن، هيء زمين مان توکي ڏني مئن تحفي طور، هيء بازار توکي مان ڏني مئن تحفي طور. اهي هن کي ڏنئي. پوء بادشاهه ڏاڍو خوش ٿي اتڙي ويهي رهيو ۽ پنهنجي هن پٽ کي چيو، هي تنهنجو وڏو ڀاء اٿئي ۽ پاڻ ۾ توهان ملندا جلندا ۽ قرب توهان جو پاڻ ۾ هجي. پوء بادشاهه چيو، ڀلي تون ئي سنڀال، پر هن کي جو ڪجهه کپي، هن کي ڏجانء، ڇو جو وڏو ڀاء تنهنجو هو ئي آهي. ڏاڍو خوش ٿي پوء.